سلام عليڪم غريب جو سنگت ڪهڙا حال آهن ڀا مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر. پڙهي ته توهان هون به ڇڏيو هوندو ته ويڊيو ڇا جي باري ۾ آهي ته پوء هلون ٿا بابا ويڊيو جو اسٽارٽ ٿا ڪيون باقي اڄ مان نه چوندم لائيڪ بائيڪ سبسڪرائب نه چوندم پاڻ ئي ڪجو جي اگر وڻي ته. خون اگر هڪ معاف هجي ها هن کي ماريان ها مٿان گاڏي چاڙهيان ها چاڙهي بريڪ لڳايان ها ٽنڊو منڊو هن کي ڏسي پنهنجو اندر کاريان. نه نه ڪهڙو روسٽ ڪيان ڀا مان هنن تي هي پاڻ ئي روسٽ لڳو پيو آهي تون تون غريب جا ٻار جيڏا تيڏا خوار تون ڀلا ڇو تو کي ڪهڙو لاچار ڀلا ماڻهو يار بادشاهه ماڻهو ڪري ڏيکار مان کي ڏاڍو وڻيو آهي يار ٿارو ڪري ڏيکار اهو آخر ۾ جيڪو ڪيو اٿئي اهو ڪر. ٽنڊو منڊو هن کي ڏسي پنهنجو اندر کاريان. او غريب جا ٻار خدا جي پوئي مار جيڏا تيڏا خوار تون ٻڪريون وڃي چار بابا تون ڇڏ ٽڪ ٽوڪ جو پچر خدا کي مڃ ڏي ٻانهون ٿي پٽ نه ڪر تون اهو نه ڪر. هيڏي استاد تون به آئين جا هن ۾ اڙي مانکي نه خبر خدا جي قسم تون ڪندو آهين ڇا ٽڪٽو نه ڪر بابا تون اهو ڇوڪرا مٽا پٽ استاد ناهي ڳالهائڻو مٽا مٽا. به ڪيا آهن جيل به ڏٺا آهن اسان جا تو اهي جاني تارا نه ڏٺا آهن. سڀ ڏٺا هوندا پر پٽ تو جهنگ جو اڃا کيل ئي نه ڏٺو آهي مانکي خبر آهي تو جهنگ جو کيل نه ڏٺو آهي سڀني ڇوڪرن جي پويان پٽ سڄو تنهنجو ڪارو منهن ٿيل آهي مانکي خبر آهي سڄو جيڪو ٽڪ ٽوڪ تي سنڌين جو ڪارو منهن تو ڪيو پهرين پهرين ته تو ٻيڙي ٻوڙيو آهي نه سڀني جو تون اچ ڇا ڪيڏي مهل دادو مان توکي ڏيکاريندم ائين جهنگ جو کيل. او با پٽ بيهه ڇو؟ نه نه اڃا مان ته مارو ڇوٽو تو ڏٺو ئي نه آهي ڇو ٿو ڀڄي با بيهه نه هتي خبر پوئي ناسا پوٽئي تو ته ڪارو منهن ڪيو آهي سڀني جو. سهڻا ماڻهو پيارا ماڻهو ٻيا به هزار سنڌي ماڻهو سنڌي ماڻهو پڌرا لکن ۾ لک. هيئن هيئن نالو وٺرايو بابا نالو ڪڍرايو هتي سنڌ جو تان کي ڇا آهي ڪڍرايو ڪڍرايو نالو ڪڍرايو بابا سنڌين جو تان هتي خدا ڪو بنا ڪو ته سمجهه ڏي ڪو ڪو گندي مندي ته پايو ڀلا ڪو يڪدم ڀلا يار ڪهڙو ڀلا مٽاء هن کي يار ڪاوڙ پيو ڏياري ڇو مٽائيس هن کي. وٺو دل سان کان خفي کان بچي پئون. لعنت ته پهرين مان ان انگريز کي ڏيندم نه جيڪو هي ٺاهيو اڙي خدا جا بندا ڇو ٺاهي هيڏا اسان جو هي حالت ڏسي هيڏا پوڙها پڪا هي سڀ هي ٻارن ٻچن سان گڏ ٽڪ ٽاڪ تي هيڏا ٻارن ٻچن سان قرآن جو قسم هي ڇا آهي ظلم آهي ڇا آهي ڪير آهن بابا هي ماڻهو ڪير آهن هنن کي جهليو قرآن جو ڊوئي ڏيو چپ ڪرايو هنن کي ڇو ٿا ڀرين بابا ڪهڙو ڪم آهي هن جو نه نه ڪهڙو عزت ٿو وڌي ڇا آهي يار مان کي ته گولي هڻو ڀلا ڪو بندوق ٺوڪيو مان کي ته مران ته هتي خبر پئي يار. هاڻي هنن کي ووٽ جا مونکي ناهي ووٽ ڏيڻو توکي شوق آ ته ووٽ وڃي تون ڏي مونکي نه ڏيندم. هي پنهنجو ته پنهنجو ته معنيٰ ڪارو منهن ڪرائي ڪيريئر تباهه ڪيو ري هن معصوم ٻار بابا ڪهڙو ڏوهه ڪيو آ توهان جو ٻارن ڇڏيو ڀلا ڇا لاء ڇو ٿا ٺاهيو مونکي ٻڌايو ڇو ٿا ٺاهيو اهو ڇا آهي معنيٰ هن مان فائدو ڪهڙو اهو پهرين اهو ته ٻڌاء خبر ته پئي معنيٰ يار اسان کي به ته معنيٰ ڪيئن آ ته مان ٺاهيندو مان ته اهڙا ڀلا ڪري پر ڪي معنيٰ خدا جا بندا ڇو ٿا اچي ٻارن جو تباهه ڪيو ٿا زندگي ڇو ڇڏيوس ڪو پڙهي وڃي ڪو اڳ ئي مان ڪنهن کي شيطان ٿو لڳي اهو ننڍڙو. هڻي هڻيس هڪڙو هڻيس نٿو ڪنا معنيٰ کي جا جا هڻيس هتي يار هي ڪير ماڻهو آهن هنن جيڪو ڀلا مائٽ ٻائٽ آهي يا ڄڻي اڇلائي ڇڏيا اٿن ڇا آهي ڀلا ڪو اوئي وائي نه اٿن ڇا ڪو ڇا لا ڇيتا ٿيا آهن هن کي مان ته چوان ٿو هڻيس هڪڙو هڻيس هٿوڙو هڻيس ايئن مٿي ۾ ڪهاڙو بابي وارو ٻڏو. ابا اهو ٽڪ ٽاڪ جو پچر ڇڏيو ته گهر به هلي نه. نه نه گهر ڪٿان هلندو ڇڏيندا گهڻا طلاقون ٿيندا هتي بابا هي جيڪو هي کنيو اٿن نه ٽڪ ٽاڪ جو مٿي ۾ زور هڪڙو معنيٰ خير قبول ڪري ته وري ماڻهو گهر گهر ڪري ويهي. تان رنن زائفان جو ڪهڙو ڪم آ ٽڪ ٽاڪ تي هتي ڀلا ڇورا اسان جا مطلب ڇڙا وڙا ڪن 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 وڃي تان جو ڪهڙو ڪم ڪو گهر ٻار ٻچو سنڀاليو ڪو ٻارن جو ڳوهي صاف ڪري ڌو تان جو ڪهڙو ڪم آ ٽڪ ٽاڪ تي بس ڇڏيو نياڻيون خدا کي مڃو ڇڏيو تان ته تان ته ڇڏيو ڀلا. اوري آء ته بجو ڏيانء اوري آء ته بجو. نه نه پر ڪهڙو هن غريب کي هرو ڀرو بوجا پيا ڏياريو ڇو ڀلا ڪي يار هڻي ڪهاڙي ماري ڇڏيوس پوء هن کي ڪهڙو ڀلا خوار ٿا ڪيو ڇو ٿا کيو مڻن کي ته خوار نه ڪيو ڀا هي هن غريب کي خبر ئي نه آهي تان کي ٿو ياد ڪري پنهنجو يارو اسان اڄ روئي ڏنو. يار بادشاهه ماڻهو تو جو معنيٰ هن ٽيم تي تون معنيٰ قبر جو عذاب ڏسي روئي ڏي معنيٰ اهو تنهنجو عمر آ تو هن عمر ۾ تنهنجو يار ڏسي روئين ٿو خدا جا بندا هي مڙن کي الله ڪو توهان کي هدايت ڏي بابا مان نه چوندم. بواسير ايڪ عام سمسيا هي. هي با هنگڻ مل جو ڀلا ڀريندا آهن ڇا ٽڪ ٽاڪ. مان کي ته لڳي ٿو هي هنگندو آ الائي ڇا معنيٰ دري ۾ وري ڪيئن ٿو هنگي هي ته ڪو فضيلت سان ڪو ويهاريوس ڪو معنيٰ بواسير آ ته ان جو اهو مسئلو نه آهي ڪي معنيٰ ڪو دري ۾ وڃي ڪو معنيٰ هنگي ته ڪٿي سولو ٿي ويهاري هنگائي ته ٽڪ ٽاڪ جو ڪهڙو ڪم آ بابا ان هنگڻ ۾ نه نه گونهه ۾ ڪهڙو ڪم ٽڪ ٽاڪ جو. عاشق پٽ جهلي دٻ هاڻي جهلي دٻ عاشق پٽ جهلي دٻ. معنيٰ ٽڪ ٽاڪ کان پوء هاڻ پيء پنهنجي پٽن کي ائين ٻڌائيندو معنيٰ هت هٿ جو اشارو ڪري چوندو جهلي دٻ خدا جا بندا ڪهڙو هي ڇا آهي. ڦر ته لڳئي واء نئون يار ڪيو آ. ڀلي دل ۾ هجئي گهاء نئون يار ڪيو آ. ابا هي ڏسو هي هي ڏسو هي اٿو جيڪو مان مان چيو نه جيڪي سڄو ڏينهن ڇوڪرين جي پويان ته ڀلي هن جون مايون گاهه ڪاٺيون پاڻ ڪن پاڻ سڄو ڏينهن لونڊي بازي ڪندا ته بابا خدا جو ڪو مار پئي هتي ڀلا آيو سو آيو معنيٰ دنيا کي ڇو ٿا ٻڌايو ته ڪو اسان هتي لونڊي باز آهيون ڇو ٿا ٻڌايو خدا جو ڪو قهر نازل ٿئي ڇو ٿا لوط جو قوم سڏايو ڀلا. بدتميز هي اسان جي گهر فون ٿو ڪرين سڀني کي تو کڻي بيغيرت سمجهيو آ. او ڀا هي تو ننڍا وڏا سڀ خراب ڪيا اڃا تون ڪونه مڙين آهين معنيٰ اڃا تو ٽڪ ٽاڪ تي به آئين ڇا تون خدا جو ڪو مار پوي تون ته بابا هونئن ئي مشهور آ تون ڇو ٿو ڪارو منهن کڻي ٽڪ ٽاڪ تي اچين ڇو ٿو ڀلا بادشاهه تون ڇڏ يار اهو. جڏهن فري ۾ هيو پيار اهو دور وئين کا. هي گندي بندي ڪا پايو هي نه ته گانو نه کڻو سنڌي ڀلا هتي پوء جيڪو وڻي پاپي چولو لڳايو باقي هتي سنڌي نه کڻو پوء. هلايو قسم آ جئين عمران خان چڙهيو آ نه اسان جي ڳوئي ڦٽي پئي آ. او پٽ پوء عمران خان ڪيئن چڙهيو تنهنجي مٿان ڇو ويهه پوء ڏي معنيٰ چڙهندو ته ڳوئي ته ڦاٽندو نه باقي اتي معنيٰ جهڙو ٿيڙو تون به ڀلا گوء کي کڻي کوٽي شڪارين جا گهر ڳولي تون به پٺاڻ ڏي ويو آهين ڇو به هتي نه مليو تنهنجي کي دادو بادو ۾. هاڻي ختم حياتي صفا ٿي لڳي. پٽ هي ڏسو ڀاء اهي ٻه گڏهه گڏجي ڪري هڪڙي گڏهه ۽ هڪڙي ڇوڪري جو ڪيريئر تباهه ٿا ڪن اڙي خدا جو مار پئي تان ته ڀلا ٻئي ڀلا ناسا پوٽا ڌوڙ پايو ننڍڙي ان گڏهه جو ڇو اچي ٽيم ضايع ڪيو ته ان کي ڇڏيو ته سهي پر گڏهه جو ڪهڙو ڪم آهي هن ۾ ڇا آهي ڀلا ڪو هتي معنيٰ ٻٽ ٻٽ ڪندا آهيو ڇا آهي ڇڏيو گڏهه کي ته ڇڏيو ننڍڙي کي ڇڏيو باقي توهان کي جيڪو ڪارو منهن ڪرڻو آهي ڪيو هتي. ظهير ڀائي ڇا پيا ڪيو؟ ٽڪ ٽاڪ پيو ڏسان. اوئي مون کي فالو ڪيو اٿو؟ هن کي ته مان فالو ڪري اهڙو روسٽ ڪندومان خبر پوندو ڀلي هتي سڄي دنيا کي مان ڀلي خوار ٿيان پر نه ڇڏيندومان. هن تي به مان جون وڏيون باهيون آهن ۽ جنهن کي به اهو ويڊيو پسند آيو هجي لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو سبسڪرائب ڪيو ۽ پارٽ ٽو کپي ته ضرور ڪمينٽ ۾ لکجو ته بس ٽڪ ٽاڪ تي پارٽ ٽو کپي مان يڪدم توهان کي ٺاهي ڏيندم تيستائين الله وائي جيئي پاڪستان جيئي سنڌ.